السلام عليكم. هاد ال dessert ديال الناس، هاد ال dessert تبارك الله. هاي في beau في beau. طيابه خالتي جات، احسن طيابه في العالم. خالتي un petit mot، احسن طيابه في العالم ديال بصح. Merci beaucoup خالتي، merci à toi والله، merci à toi خالتي والله. الله يبارك فيك، الله يبارك فيك خالتي، احسن طيابه والله العظيم، ماشي قدامها ولا شي حاجة والله العظيم. La vérité, si personne a un événement à faire, franchement, الناس كاملين تيقولوا si quelqu'un un événement. حق الله العظيم خالتي والله، حتى حنا الدقة ولا الدراري وكل شيء متى تكونوا خدامين تنفرحوا والله العظيم والله. والله si كاين événement واللي عنده شي حاجة مرحبا، راه خالتي هنا كاينه، avec plaisir. شكرا بزاف وخليكم معنا تتابعوا كل شيء ان شاء الله. ان شاء الله. لا الشيخ فاطمة. Ça c'est la salade, ça خالتي، ça c'est pour les hommes, ça خالتي. خلاص تكملها وقصها. كملها وصور. غنكمل نصور ولكن جميع les préparations في الاول فهمتي. ها البرقوق، ها المشماش. اللحم تبارك الله جا غزال. واعر، اللحم جا واعر. ديالو واعر. اللحم جا واعر اخوتي اللحم. ها المدام خالتي فاطمة، franchement on dit ça. ها الوالدة، ça va موي؟ Tranquille موي؟ الحمد لله. خالتي كانت تقول لي ما تنعرفش ندير يوتيوب وكل شيء، قلت لها راه vite fait والله. والله العظيم حق الله. هي déjà دايرة فيديو. ايوا والله شتي تتصيفط لي نحطو ولا بغيتي خالتي، والله نحطو لك في يوتيوب dans ta chaîne si والله. وخليكم معنا اخوتي. فين؟ Salade de betterave. نعم امي. بالي ديال حطني عطيني ندير فيها حوايج اللي عندي هنا باليزه الصغيرة اللي حاطه. ديال الدقة مراكشيه امي هذه. ماشي ديالها. ديال الحوايج. ديالكم. لا ديال الحوايج امي ديال الدقة. الزرقاء ياكي. صغيرة زرقاء. باوي والله. الوالدة الله يخليها لينا يطول لنا في عمرها. امين يا ربي. السلام عليكم، كي دايرين وليداتي، كي دايرين مع الصحة. ايوا ان شاء الله راه عيد الصور تاع وليدي الليلة، وغدا ان شاء الله الله يكمل عليه ويخلي له بنيته. امين. ويخليه ليا ويخليه لخوته وخواتاته يا ربي، الوالدين وخلي وليدات الجميع. امين امين. الله يخليكم اوليدي. امين امين. Et voilà la famille. On va aller retirer l'argent. Et ouais, parce que ma mère m'a dit ouais, pour Tolba. Elle m'a dit normalement ils sont combien? Normalement ils sont 3 Tolba, non? Ouais. Ils sont 3, ok. Ah, voilà, c'est ça. Voilà. Tu leur donnes 70 par Oh voilà, ouais, c'est ça, c'est ça. Tu lui donnes un, ouais, un, ils partagent entre eux, ils font ce qu'ils veulent. Pas un, je donne un, ils partagent entre eux. Alhamdoulilah, tu vois, déjà qu'ils viennent, tu vois. C'est Salah, je crois, et c'est le frère, c'est Ahmed. ايه ها الوالدة، ها ال décoration تاع التصاغب. لكن فين ال décoration؟ واه خلاص حيد البنت. ها واه واه ها واعرة عاد يصاوبوها هنايا في هذا الحيط. الو السلام عليكم la famille. On va retirer un peu d'argent pour le frais, pour طلبة ان شاء الله. ياك يا مجد؟ Ouais. ان شاء الله obligé حبسي orange ان شاء الله. يا الطيابه à la maison، راه نتوما شفتو dans la vidéo. ايوا تنشكروا كاع الناس اللي تيدخلوا يتفرجوا، حق الله جلسوا معنا، راه عندي لكم واحد الفيديو من التربة يجيو بالعشاء بكل شيء ان شاء الله. Franchement. طيبة الله يعمرها سلعه. الله يعمرها ضروري تدير فين هذاك الشيء ما تكون نقي. عندنا شي حاجة ناخذوه هي والله ظريفة. الله يعمرها. والطياب عندها واعر واعر. وتابعنا في يوتيوب. والله تابعنا في يوتيوب. الطياب عندها واعر والله. الناس اللي تيبغيونا، الناس المعزه ديال بصح، حق الله العظيم، الناس اللي تيتبعونا بصح ديال اليوتيوب والله. عرفتي مسكينه ملي تجي c'est pas la peine تهزي الهم تقولي غندير انا هادي ولا ندير هادي ولا ندير هادي. مسكينه في الكوزينة بحال اللي في دارها، هي كتهز مع راسها دير الحاجة لراسها، ماشي شي وحده اللي كديرونجيك لا عطيني هادي وعطيني هادي وقلبي لهادي. الله يعمرها دار، الله يعمرها دار. فصل انا نفيلميكم، غنفيلمي لكم ان شاء الله. سيري غنفيلمي لكم حبسي، غنفيلمي لكم ان شاء الله، ما نسالي كلشي ان شاء الله، ما نسالي ندير العشاء préparer العشاء كلشي غنفيلمي لكم ان شاء الله. يلا خليكم معنا خوتي، هذه ال première vidéo ان شاء الله ديال العشية. ايوا راه تساينوا الفيديوهات، تساينوا الفيديوهات ان شاء الله ديال الاسبوع كامل ان شاء الله. يلا hasta luego amigo، hasta luego amigo amigo. واللي بغى يموت يموت، عولنا عليه. Franchement très très joli, franchement pour n'importe quel événement, si quelqu'un veut, il n'y a pas de souci, il y a le numéro de téléphone, il y a tout, c'est juste qu'ils veulent pas se faire montrer sur YouTube. Après ils ont raison, normal. Et voilà, franchement très très beau travail.